başarısız hükümet eğer. Yar Cemile, zahpeli de kami ferizi hakeran kareyem. Aga singa. Da otam kami av mukaddesa feriza da. Avbala da. Chipa deke pata ne lagi. Che ghal sok de. Av sadak sok de. Bas, ila dun la khabara da. Da khudum ra paasan uvel. Che lakadaadu sa khabara ni. Na na. Matlab me dare che dua na masala ne da mada. Nubia. تاسی سلار را تو خیا چی مطمئن شم لار دارا چی رختونو خلکو لغوت ورکا هم دا اخو طول خبر دا کنا چی رختن او دروغ جن بسنگو پی جنو وینده تا وینده تا بلگر چڑی لانده ساوالا وایا وایا ستابا ما برنو خود استرگی در کلی او کنا ولی روندی مسا اللہ پاک را لسترگیم را کردی او وگونم او غم بلکل سی Aisha basi, sterki ugarawa, awgir chapira ugora. Pati tere salur kahalu ki koi paate ziyad duro hui li di. Chad hak aur roga khabara kare da. Hey, mana da tool duro hui. Tool duro na hui. Musta sterki awgu na kar na kai. Hey Jamila, khatar di kum. Odir friki ki bana. Yara ta ki masla umdada. Ki mamuli khabara bane salam bashi. No ta khabari da se ke lambaki gam bana. زیادت رختیار ہم کنا سوکرت ویم کنا لگ سو چکا و دروغ جنو پی جنا مر جمیلا یو خدا گرانین تنگ گرزو لگی یو بل رات تم از غٹا سے سب پوشی مونگ ندا سو چونو موچونو نکی گی خطے راتو آیا چھ دروغ جن سوک دی زمونگا خطا سو نمانے کنا نو تخو آیا کنا خن وورا دا یو کرول نو کریانو وادا چا کرے وا پی ٹی آئی والا دا پنزوس لگو کورونو دا کرپشن دا خاتمی دا اتصاب دا بدون دا نئے پاکستان دا ساتھ کیا کون دا رشتیا ویلیو دا کشکول دا ماتولو او دا قرض ناغشتلو او دا سی سو پسی آیا دا عرصے اکڑن ہا نا دا چھتاکی جب ہم لگو خوزوا خبر ہے کہ خودی وزنشتا خلک جذباتی گونتا کشوی نوشادا دا لگب خبری نیدی دا یا قوم سر دو کشوی دا او دروغی وطبیلی دی نو تاسو خم صرف دا کام پرستے خبری کوئی کنا نو کام پرستی خو سو گناہ ندا نو بیا مونگا نشتنیان نو پی ٹی اے والا پشان نیو چنن دا شرما خبلا انتخابی نها پا پیٹ باند الیکشنم نکی چن دروغی ویلو دی آغا دروغی طول ملتا وحکارشو یا لکا جمیلا خو خمینے خو خبر دا کار کیا یار زما ہر سر لگی خو دروغ سر منے لگی یار او بیاس ناسو نشنل پالٹی چی دا ہر سنگ پالٹی دا خو دا لوئی کام پالٹی دا تاریخی پالٹی دا حکومتی بھی او کنی خو خبر خپا نرکی او پا میدانی کئی او بلدہ چی رشتیا ہوئی لکنن تا ساتک اوغل او پیجندر بڑ گیا که اس میں منو پیجندر کنا نو بیادا سوبار دا وحلویم